بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ ءِ ناما کہ باز مہربان و سکیں رحم کنوک انت۔ إذا زلزلت الأرض زلزالها۔ وہدے زمین شری ءَ سرینگ بیت۔ وأخرجت الأرض أثقالها۔ و زمین وتی بار ءَ درشانیت۔ وقال الإنسان ما لها۔ و انسان گوشیت کہ ایشی ءَ چے بوت؟ يومئذ تحدث أخبارها۔ آ روچی زمین وتی درائیں حالاں دنت۔ بأن ربك أوحى لها۔ پہ اے ہاترا کہ ایشی ءَ شما صلی اللہ علیہ وسلم ءِ رب ءِ حکم بیت۔ يومئذ يصدر الناس أشتاتا، أشتاتا ليروا أعمالهم۔ آ روچی مردم گروہ گروہ در رچنت، دانکہ ایشانی کار اشاں پیش دارگ بہ بنت۔ فمن يعمل مثقال ذرة خيرا يره۔ گڑا ہر کسا ذرہ ہم نیکی کتگ، آ ایشی ءَ گندیت۔ ومن يعمل مثقال ذرة شرا يره۔ و ہر کسا ذرہ ہم بدی کتگ، آ ایشی ءَ گندیت۔